السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ونكسن لمان أمة الصومالية نكسن دوني تكون جوكتان ونقول يوان نادن عليا دعاو ما غن حقايا وين يرخش لا يموت وصوان حشونا يا وح راح طبعا غن كل وح إنك ودك سجيسين وآد أوفر حسنا يدين أجر أنا أنك أوفر حسنا سلول بيستو جديد أمانة نقال سكارك عاو عروس أوه كصماها إن شاء الله هذه ديار دي سودة جيسا gabadhi ni yareed hadeer aad isbu airport ka doonaya hada videogan waa video aad u yar laakiin macna badan sameyn doona insha Allah Soomaaliyeen aad baa idin jecelahay ma soo duceeya Allah idin sharaf assalamu alaykum warahmatullahi wabarakatuh haa waad walaal kala mar marbu ku baxdaan iyo marka geeriyooti iyo marka la soo saarto ma sha Allah adiga walaal ka garab qaliya taagnay intaan la soo saar joogna Allah ku sharfoona taa waxaan hubaa xitaa waxa laga yaa waxitaa inta kama sheegay laakiin xitaa ma aan dirtay u joogaa laga yaa waxa walaalkii xidigna sidoo kale asagana awadaana garbeega markii aad iftaax laga soo gudbo aad iftaax waa abi dhan marka insha Allah caaw waxa rajaynaynaa in dumashadiin si qurux badan soo dagto si qurux badan soo dhaweeyno insha Allah Allah ila sharfo Allah ila sharfo kulligiin sidoo kale di farxadan kulligiin ma qabsanaa Soomaaliyo idil ila ila boorkan tigi doona insha Allah do idinka gowdin yareena si qurux badan soo dhaweeyna insha Allah ta'ala insha Allah ta'ala in adi ad ma sha Allah walaalkay liban liicato waxaan ku faraxsanahay in jacaylkii la soo waday 4 sano oo 5 sano buuxsamayso in inuu maanta hirgalay oo ما شاء الله كلكينا كوادان ما انت كسر قلب قلي الحمد لله بلغاتك ما شاء الله صبرك بدل ما عرفت هرا وحا سومال اوتري صبر سيدكي سو هلا انا رجي انا غور كو بلاوي السوشيال ميديا لو جي رجا غور كو بلاوي هيا انا اي غورسدينو غداش دم غورسدين حتى ما تو ود جوغان ما شاء الله كان وقتي ما تو كلا سوغاي الله ان شرف سومال ما شاء الله ما شاء الله ثانك يو ان ادي اد وان كفرحسن هي ولكن فرحتي سمانتا ولا شيء سوميا ادن لمشدي iyo walaalkay liban aadan cali oo maanta kulankii koobaad ku dhacay magaalada Addis Ababa waxa ku suganay afafka hore ee Bole International Airport magaalada Addis Ababa ma sha Allah waxaynu sugeynaa saad nolosha socoteen badmashideen walaalkay li caatuna uu hadlay waxa ku jira gaariga diyaaradii hadda way soo fariisatay waxaanay fadhidaa adigu muddo gaaraysa 15 daqiiqo ilaa 16 daqiiqo meelahaas aad iyo aad قالت واحد ترى هذا I can't wait can't wait مش يقدر روي لا لا عم بيركز عصير لا قالي ما درو and ماشي ده بحال كنا تجنين وحن ربنا عينه نسود وينه أديج وقف نقول قالي ما شاء الله اللي عطي يد هالكاسين وساري ما شاء الله يا أو عوا فلما نبي دار لنا مي يقدر عمايا يا ايه ما شاء الله هورتا لعاتو ميل بين كلاس من ماشي ما غرانس هل ميل بين عاو كلاس من لعاتو عاكر بس سوقتانك يا بس سوقت ما هي سوقت دكو دبا سوقي اي انغو لبدينو ميل بين عاو لعاتو كلاس من والله تقني هوسي كلاس من عروس كو عروس نك والله بهنا لسني والله ميل بين كلاس من نشك كومنتي كو سوقرا انت وقف فكري ابو ما تقرا ها يشيك دحين كان ودي لي هذا انا قرني يشيك ويا ماشي نعاو خلاص من هاي لا عاتب الشيخ دي نو شيك دو قرن ويني يا ابو مسكح هذا كشغل سنوي ما ذاك وين بلاي كارد ماشي جوان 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 ماشي نعروس عاو خلاص من قرن ويسني والله قرن ماي والله يا بلا دكت ما بو شيغا واخا كنت والله تساوي كلابا كما دكت ما بو شيغا دكت كيف war nikan waxa uu sameeyay war ma ama halkaan kala simanay ana saacad kugu sheegay ayuu xaqay waxaan kala simanahay liicato haaskiisa wuxuu sugayay 4 sano iyo bad manu arag haye marka caawa waa markii kowaad uu arkayo ka daaligniga waxa noqonaysa markii kowaad inuu arkayno ha halka halka san kala simanay nikan waa hadka fikiris kala fahmas ka ka furana wax kale ka fikiray marka waarun intaas laga wada sameeyay aan markbayn aragtida koowaad ee life kala isku arkay hadee laalada wala iska arki jiray laakiin adigaa life aan markii ugu horeysay ay gidigeen aan wada arkayn arki doon dumashada insha Allah ma sha Allah horta adii aad baan ugu hambalyeynayaa walaalkay li caato waxaana ku faraxsanahay in asxaab farabadan u lahaa inaan maanta inagu kala joogno oo aan garab taagin oo xaaskiisa la soo dhaweeyno waa nasiib aan dadka kala dheernahay maadaama oo ninku nili jinayahay saaxiibkeena nagu qaaliya
كلي عاو كلي أن قرب شو ها أديات ده كلي كلا أنت أنت رجع حمود عبالي يرموك هيا عمرك وبرسدو كو عمرك ورشو لبا يو عمرك ننتو صدق هذا مروح علي نيك التركي وكبية كو مرهو يدي وكبيس لبا مر ناس حبتي ذكبي وارد مركو دمان يدي تولكي وكبية نيا مركو دان لينه هو يدي مركو جورسنا ينا أحبتي وريا لا مرتبة كاب بفتح وريا ومن من موديني شو قفنا البات مكمل حياتي أنا داوني أنت سويا يا حمد أروح ما داوني أنا قربي ما شاء الله والله أنت سويا وأنت أنت يا ريت تيجي في الأسكوير وين أبغى حيا الأسكوير دقي الأسكوير أويل المدى الأسكوير في واحد وين يا ود في المدى كل كتير هندية ترى وش هندية ما بين على يابي سود تجيبين إيجي مركع عاو وين هو لينا يا تذكر سود تجيبين إيجي أنا ترى دي ماشي مكتشفة وارد تذكر هو تبغى مسود تجيب أو سود تجيب ها وارد تمام ما قاعد خلاص بحين هاي تد ما هي لا يقدر يقدر من أتري أنا بدل ما أسوي عدي ويا عزراء كريسمس كي قالوا إنه بلاي بس ها ها كريسمس كودي بيكون كتيرنا ورحت ولا كان دقنين حتى أمي أرجع حلا صوص ها ورنا مركز الله الرحمن بسم الله الرحمن جد كودي بيسوي حلا على إله وقاله أنا قاعد يقنو قلبي هذا لك هذا يا أنت للصح رح يلا هوسدك يا هذا يا فسأو حاسر بس كحد غال غير مقاسها في لك عصر بحرمت كستم حرمتك صباح ورحت ورحت حرمت على جاي وين كسوري ذي يعني تدور أنت لو ودك كتلة لو تدخل تعواني هذا قال مدا حد قال خسي نفسي يقول كشي كذا هذا يقول لي فانسي عارف كذا شيء يقول لي فانسي يعني أنا وياك كارل إنه والله دي أندريس كاهن عندنا هاي إخوان المسلمين فانسي ولكن أبي جزء كتير يا والله تذكر أنت الواحد يجينا أن لعطه صدرامه يصيد النقطة يا وبتعال كل شيء قبل عاون يجينا إيش اللي والنق واللي وينق وين شو اللي عاو نيك أنا أركي سوا لعطه ولا الكيكوين وحو هل كان أتهاجي هاي وحلي قاس نو صباحي شدو ولا الكي فرحة دولة قيب صدام ما شاء الله لبدي عشقي قبر الشدة عبيرا عقا الشدة كالكعال علم الشدة قيا وصوعان الرميب عشتي قبر الشدة عبيرا عقا الشدة كالقعال علم الشدة قيا وصوعان الرميب عسي شرف صبيت واحترامك وعلن اسعب سيب عالفك وكسمي عويني أقل قلام شرف صبيت واحترامك وعلن تسعب سيب عالفك وكسمي عويني أقل قلام عزيز بامبر يا عرض ويل اليوم قبل عيد الشعر الأباي يدين كعاوي وعانئي نور عدل كي يدين سي عسيس بامبر يا عرض ويل اليوم قبل عيد الشعر الأباي يدين كعاوي وعانئي نور عدل كي يدين سي عسيس بامبر يا عرض ويل اليوم قبل عيد الشعر الأباي يدين كعاوي وعانئي نور عدل كي يدين سي عسيس
بان بريع عرض ويل اليوم بعيد الشي عرور أباي يدين كعاوي وعانا إيا نوال عدل خير يدين سير